وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. سبحان الله، سبحان الله. سلموا يا قومنا، بل صلوا على الصدر الأمين. مصطفى ما جاء إلا رحمة للعالمين. سبحان الله. امر و نهی حق ز قرآن گوش دار، جائے شادی نیست دنیا ہوش دار۔ سبحان الله. انما اموالکم را یاد گیر، مال و ملک ایں جہاں برباد گیر۔ اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه۔ حمد و ثنا دے بعد، معزز و محترم خوش نصیب حاضرین محفل، اللہ سوہݨے دا احسان عظیم ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ایصال ثواب دی بابرکت محفل وچ شریک تھیوݨ دی توفیق عطا فرمائی۔ دعا کرو اللہ تعالیٰ ایں محفل کوں اساں سارے واسطے ذریعہ نجات بݨاوے۔ تمام حضرات خلوص دل نال دعا فرماؤ۔ ایں سوہݨی محفل دا صدقہ، ایں مبارک مقام دا صدقہ، ایں محفل وچ جتنا نیک ہن، انہاں نیکاں دا صدقہ، آمد ربیع الاول شریف دا صدقہ، نبی سئیں دی ولادت باسعادت دا صدقہ، اللہ تعالیٰ حاجی بشیر احمد صاحب دی اہلیہ رفیقہ حیات مرحومہ مغفورہ دی مغفرت فرمائے۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ مرحومہ کوں قبر وچ راحت تے سکون عطا فرمائے۔ زندگی دیاں نیکیاں اپݨی بارگاہ وچ قبول فرما تے اوندا وافر ثواب عطا فرمائے۔ احباب ذی وقار، ختم دے لمحات قریب ہن۔ انتظامیہ حضرات بڑے جوش نال، اچیاں اچیاں آوازاں دے نال ساکوں محظوظ کریندے کھڑن جو چاولاں دا وقت قریب ہے۔ کہیں پاسوں ٹپ رکھدن، کہیں پاسوں ٹرے رکھدن۔ نال ساݙے امام صاحب کوئی نہیں ٻہندے۔ میں بار بار، میں سمجھیندے چٹی ݙاڑھی تھی ویسی، میں مک ویساں، لوہاری گیٹ والے اتھائیں رہ ویسن۔ میں تاں سݨیا کرو، توجہ نال سݨیا کرو۔ جیلے قرآن حدیث بیان تھیوے، اے وچ افراتفری نہیں ہووݨی چاہیدی۔ قرآن حدیث دا مقام اچا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ تاں ختم چا پڑھوایا۔ ضروری نہیں تقریر کرو۔ اساں ہݨ بݨے ودے ہیں یادگار اسلاف۔ جیلے بزرگ ٹر ونڄن، ول بندہ یادگار اسلاف بݨ ویندے۔ ہݨ ساݙا کم کیا ہے؟ جتھاں سݙیندن، آکھے جی قوم دی ذری دھووو ہی۔ اور رات میں تقریباً 3 بجے ستا، کل سارا ݙینہہ دی مصروفیت، سویرے ول پڑھاوݨ ہی ساݙی مجبوری ہے۔ میں ہݨ ہک جگہ شہر وچ حاضری ݙیوݨی ہے، اتھوں ݙے تے تہاݙی زیارت واسطے آیا ٻیٹھاں۔ جتنی دیر نعت پڑھیندے پئی، کہیں کوں تریہہ نہیں لڳدی، تقریر the time آوے، یکیاں کوں تریہہ لڳدی۔ ہݨ ݙو بندے وچ جگ چا تے بندے انہاں کوں کہیں چھوڑے وچ۔ پلاوے اینوں، بندے دے پترو، تقریر میں کرنا، پاݨی انہاں کوں پلائی۔ اتھاں جگ رکھو سارے، میکوں پاݨی پلاؤ۔ تھوڑی دیر واسطے توجہ فرماؤ۔ میں اگرچہ بار بار تہاکوں سبق سݨیندا، کدھر مولوی صاحب آئی پکڑ آئے۔ کہیں دی آواز نہ آوے، انتظامیہ حضرات بالکل خاموشی فرماؤ۔ جیڑھا ٹائم ختم تھئے، پورے ٹائم تے پڑھسوں۔ ویسے وی لوہاری گیٹ جیڑھے ویلے بندہ آوے نا اتھاں، کوشش ایہا ہوندی ہے جو اللہ کرے 10 منٹ تقریر مک ونڄے، جو اتھاں تاں یکا سݨائی رکھدا۔ اتھاں بندہ نویں جاہ تے ونڄے، اتھاں تاں چلو اپݨی جوش روحانی ݙکھیندی ہے، تو پہلی دفعہ آیا بیٹھا کجھ سݨا تے ونڄاں، اتھاں تاں یکا سݨائی رکھدا۔ پر اب میری کوشش اے رہندی ہے جلدی جلدی اپݨی گفتگو کوں مکمل کراں، پچھوں کلاس we لا تے آنا۔ اے نی جو ول اتھوں ونڄ تے ول آرام کرنا، 1 وڄے تئیں ڈیوٹی ݙیوݨی پوندی ہے، پر 2 وڄے will class شروع تھیندی ہے۔ تے ٹائم جیڑھا 1 گھنٹہ وچ ملدے نا، اے میکوں تعویذاں تے پھلاں آلے رویندے۔ بہرحال، اللہ دا شکر ہے، زندگی مخلوق دی خدمت وچ الحمدللہ گزر ڳئی۔ دعا کرو اللہ تعالیٰ ایویں پوری زندگی دین متین دی سچی خدمت دی اللہ توفیق عطا فرمائے۔ مضمون میں اپݨے مزاج دے مطابق اڄ تہاکوں سݨاوݨے جو والدین دی عظمت کیا ہے، والدین دا مقام کیا ہے۔ اڄ اخباراں وچ روزانہ پڑھدے ہیں جی، جھگڑا ہوا آپس میں، بیٹے نے باپ کو ایک لاٹھی لگائی، باپ کو قتل کر دیا۔ کجھ ݙینہہ پہلے، اڄ توں میرے خیال ترے ݙینہہ پہلے خبر اخبار وچ آئی، اندھے قتل کا سراغ مل گیا، باپ کا قاتل خود بیٹا نکلا۔ خود مار تے ول مدعی وی خود پیا۔ اے حالات ہن۔ افضل امت تھی تے، شان والے نبی دی امت تھی تے، اڄ پیو ماں نال جو سلوک کریندے ہیں، بس اللہ اپݨی حفظ و امان وچ۔ قرآن پاک پڑھو، اللہ تعالیٰ نے کثیر مقامات تے جتھاں اپݨی عبادت دا حکم ݙتے سی، اپݨی عبادت دے حکم ݙیوݨ توں فوراً بعد والدین نال حسن سلوک دا حکم۔ تہاݙی توجہ اپݨی طرف کراوݨ واسطے قرآن پڑھو، برکت تھیندی ہے۔ صرف ترے آیاتاں تے اکتفا کریساں، پر جیڑھی آیت دوران خطبہ پڑھی ہے، ایندا شان نزول سݨا تے اپݨے موضوع کوں مکمل کرݨ دی کوشش کریساں۔ ربیع الاول شریف دی آمد رات، انشاءاللہ ربیع الاول شریف دی پہلی رات ہوسی۔ تے میلاد محفلاں کثرت نال ہوندیاں۔ تے حضور دے غلام عاشق صادق نبی سئیں دا ذکر سݨ تے اپݨے دل وی ٹھریندن، اپݨے اکھیں دے دماغ کوں وی خوش۔ آمد ربیع الاول شریف دے حوالے نال مولانا صاحب کنوں سوہݨا خطاب سݨیا۔ میں چونکہ کم علم ہاں نا، تے علم رکھدا تھوڑا، عمر ہی چھوٹی تے علم ہی تھوڑا۔ جیڑھے وݙے وݙے عالم ہوندن، جیویں مولانا صاحب خطاب کیتے، انہاں آکھے رب کنوں پچھدے سے جو اکھیں ݙتے نی، احسان نی وی جتلایا، رب کنوں پچھدے ہیں۔ اے جملہ وݙا اوکھا ہے، رب کنوں کون پچھ سڳدے؟ میری جرات تاں نہیں تھیندی میں رب کنوں پچھاں۔ بہرحال، اے ڳالھیں وݙے عالم کر سڳدن۔ میکوں ݙر لڳدے، میں چونکہ چھوٹا ہاں نا، اللہ کنوں کوئی نہیں پچھ سڳدا۔ اے جملے ݙاڈھے اوکھے ہن۔ او سب دا خالق تے مالک ہے۔ اتھاں جملہ تاں اے بہترین چھکدے نا کہ اللہ نے کہیں نعمت تے احسان نہیں جتلایا، احسان جتلائس تاں حضور دی آمد تے جتلائس، جتھوں ثابت تھیندے سب توں وݙی اللہ دی نعمت سرکار دی ذات۔ نعرہ تکبیر! اللہ اکبر۔ نعرہ رسالت! یا رسول اللہ۔ نعرہ خلافت! حق ہے۔ نعرہ حیدری! یا علی! محمد مصطفیٰ! زندہ باد۔ 15ویں سپارے وچ اللہ کریم نے ارشاد فرمایا، پہلے سپارے کنوں نہ شروع کروں چا۔ تساں اگر چپ کیتی تاں ول ݙوجھے کنوں تے ول ایویں ڄلسوں۔ جب سبحان اللہ آکھیو تاں ول پہلے کنوں سدھا ٹپ 15ویں۔ سݨو قرآن۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اساں بنی اسرائیل کنوں پکا وعدہ گھدا، لا تعبدون الا اللہ، اللہ دے سوا کہیں دی عبادت نہیں کرنی تے والدین نال حسن سلوک کرنا۔ پہلے سپارے وچ اللہ کریم نے فرمایا، محبوب، او وقت یاد کرو جݙݨ اساں بنی اسرائیل کنوں وعدہ گھدا ہا۔ ہݨ اتھاں عبادت توں بعد پہلا وعدہ کیا ہا؟ والدین نال حسن سلوک۔ ہݨ 15واں سپارہ سݨو، بڑے پیارے الفاظ ہن۔ قرآن دے الفاظ سارے پیارے ہن۔ سبحان اللہ۔ تے مومن دا ایمان ودھدے قرآن سݨ تے۔ ہݨ توجہ فرماؤ۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، وبالوالدين إحسانا، وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف، فلا تقل لهما أف، فلا تقل لهما أف، ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ وقضى ربك، تہاݙے رب دا اے آرڈر ہے، حکم ہے، اللہ دے سوا کہیں دی عبادت نہیں۔ عبادت دا مستحق صرف اللہ۔ وبالوالدين إحسانا، والدین نال حسن سلوک۔ اڳلے جملے بڑے پیارے ہیں۔ فرمایا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما، تہاݙی زندگی وچ پیو ماء ݙوہیں یا ہک ٻڈھڑے تھی ونڄن، اللہ تہاکوں خدمت دا موقع ݙے۔ ایں عظیم رشتے دا پتہ ہوں ویلے لڳدے جیلے چلے ویندے۔ ساݙے کولوں پچھو، اساں اپݨے ہتھاں نال ݙوہیں رشتے ٹوری ٻیٹھے۔ جݙݨ ساݙی خدمت کرݨ دا وقت آئے، اللہ دے سوا۔ فرمایا، تہاݙی زندگی وچ پیو ماء ݙوہیں یا ہک ٻڈھڑے تھی ونڄن، ہک فوت تھی ونڄے، ہک زندہ ہووے، تاں تساں کیا کرݨے؟ ٻڈھڑ تے ٻڈھڑ۔ سبحان اللہ۔ تیری ڳالھ سمجھاوݨ تاں ماں چپ کر ٻہہ۔ تیکوں کیا پتہ روشن خیالی ہے، عمران خان دی حکومت ہے، توں پراݨی ڄمی ہوئی ہے، تیکوں کیا پتہ؟ نواں پاکستان ہے ہݨ۔ توں پراݨیاں ڳالھیں کرینی ہے۔ چپ کر ٻیٹھی کر، ہر ویلے توں ڳالھ کرینی ہے ٻیٹھی۔ قرآن آہدے نہیں، ایں جملے نہیں لاوݨے، فلا تقل لهما أف۔ میں ٻڈھڑے پیو ماء دے سامݨے اف نہ کریں۔ If the کیا مطلب؟ ایہو جیہاں کلمہ نہ الاویں جیندے نال انہاں دا دل ݙکھے۔ ولا تنهرهما، جھڑک تے ڳالھ نہ کریں، سخت ڳالھ نہ کریں، پیو ماء دے سامݨے اچا نہ ٻولیں۔ وقل لهما قولا كريما۔ فرمایا، پیو ماء دے سامݨے ایویں گفتگو کریں، باادب تھی تے، جیویں غلام اپݨے سردار دے سامݨے۔ اساں ایویں ٻولیندے ہیں؟ اساں اکھیں جھکیاں کر تے ٻولیندے سے۔ ساݙا رویہ بڑا سخت۔ اماں ڳالھ کرے، بابا سمجھاوݨ دی ڳالھ کرے، کوٹھے کوں سر تے چا۔ اسے اماں کوں وی چھاڑا پوندے جو پتر بدلیا کر۔ احباب ذی وقار، توجہ فرماؤ، سورۃ عنکبوت دی آیہ مبارکہ پڑھیم۔ ایں آیت دا شان نزول سماعت فرماؤ۔ حضور دے غلام ہن، جنہاں دا ناں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے حضور دی غلامی حاصل کیتی۔ سابقین اولین صحابہ وچوں انہاں دا شمار ہے۔ بڑے جلیل القدر صحابی ہیں۔ بڑے بہترین کمانڈر، سپہ سالار، حضور دے غلام، جنہاں ایران کوں فتح فرمایا۔ آپ نے جݙݨ اسلام قبول کیتا، اماں کافرہ ہے۔ اماں ہک ݙیہاڑے اپݨے پتر کوں نال ٻلہائے سی۔ حضرت سعد سئیں اماں دی خدمت ݙاڈھی کرے۔ اماں آہدی اے، پترا، اے کیڑھا دین قبول چا کیتئی؟ پیو ݙاݙے آلے دین کوں چھوڑ ݙتئی۔ پترا، میݙی ڳالھ سݨ، اگر تیں نبی دی غلامی نہ چھوڑی، اے کلمہ نہ چھوڑیوئی، نواں دین نہ چھوڑیوئی، میں بکھ تے تریہہ برداشت کریساں، کھاوݨ ہی چھوڑ ݙیساں، پیوݨ ہی چھوڑ ݙیساں، بکھی تے ترسی میں زندگی دے ایام گزریساں، بکھ تے تریہہ دی حالت وچ میں مر ویساں، توں بدنام تھی ویسیں، ماں دا قاتل پیا ویندے۔ پتر، اگر ماں کوں بچاوݨے ای، اے دین چھوڑ ݙے، نبی دی غلامی چھوڑ ݙے۔ جناب سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ واسطے بڑی آزمائش۔ ایݙوں حضور دی ذات دا معاملہ، ایمان دا معاملہ، اوݙوں اماں دی جند دا معاملہ۔ اماں بھوک ہڑتال کر ݙتی۔ نہ کوئی شے کھاندن، نہ پیندن۔ ہک ݙینہہ گزر ڳئے، اماں بکھی تے پیاسی گزار ݙتے۔ دھپ تے ٻیٹھی ہے، چھاں تے وی نی آندی۔ پترا، بکھی ترسی مر ویساں، دھپ تے ٻہہ تے لوکاں وچ بدنام تھی ویسیں، ماں دا قاتل پیا ویندے۔ چنڳا ہے ماں کوں بچینے، ایمان چھوڑ۔ کیݙی وݙی آزمائش۔ ہک ݙینہہ گزر ڳئے، اماں کجھ نی کھادا، سائے تے نی ٻیٹھی۔ ٻیا ݙینہہ آ ڳئے، اماں کجھ نی کھادا، نڈھال تھی ڳئی ہے اماں۔ ݙو ݙینہہ بکھ تے تریہہ برداشت کیتی نے اور سائے تے وی نی ٻیٹھی، دھپ تے ٻیٹھی ہے۔ جناب سعد بن ابی وقاص نے بڑا عجیب فیصلہ فرمایا۔ اماں دے قریب آ ڳن، آہدن، اماں، پیاری ضرور ہے، تیݙی خدمت کرݨا میݙے اتے لازم ہے، مگر ہݨ میݙے عشق دا امتحان ہے۔ سݨ گھن اماں، اے تاں ہک تیݙی جان ہے، اگر 100 جاناں ہوون، ہک ہک تھی تے مر ونڄے، تیݙا مرݨ منظور ہے، سرکار دی غلامی نہ چھوڑ۔ سبحان اللہ۔ ایمان کوئی سستی شے تاں نہیں جو توں بھوک ہڑتال کریں تے میں نبی دا دامن چھوڑ ݙیواں۔ اماں ݙٹھا ایݙا خدمت گزار پتر، فیصلہ دو ٹوک چا کیتس۔ آہدے تاں ہک جان ہے، 100 جان ہووے، مر ونڄ، میکوں تیری پرواہ کوئی نہیں، حضور دا دامن کانا چھوڑیساں۔ اماں ݙٹھا اے نہیں چھوڑیندا۔ انہاں آکھیا، بابا ایویں نہ مروں، چلو کھاوݨ پیوݨ شروع کر۔ اماں بھوک ہڑتال تروڑ ݙتی۔ اے تاں ایویں نہیں ہوندا، جیلے دھرنا ݙیندے کوئی نہ منیندے تے آکھے، ڄلو گھر ڄلو، آکھے رات کوں معاہدہ ساݙا تھی ڳیا۔ ترے ݙینہہ تھی ڳئے، او تھکن، عورتاں ہی دھرنا ݙتی پئے۔ اتے کیا بݨ ڳئی؟ اگر جیڑھا حاکم بݨ ویندے، او اپݨیاں ڳالھیں بھل ویندے کہ ہک وقت اساں ہی دھرنا ݙتا۔ اوں ویلے وی حکمران نہ سݨدے ہن۔ اڄ حالات تبدیل ہن، اڄ او حالات ہن، اوہے دھرنے پئے ݙیندن، اساں حاکم بݨ ٻیٹھے ہیں۔ اے کرسی ہمیشہ نہیں رہوݨی۔ اماں آکھیا، اوئے، اے نہیں سݨدا ہݨ۔ اماں بھوک ہڑتال ختم کر ݙتی، انہاں کھاوݨ پیوݨ شروع کر ݙتا۔ اللہ نے قرآن نازل فرما تے حضرت سعد دے فیصلے دی حوصلہ افزائی فرمائی۔ اللہ۔ سبحان اللہ۔ ایں آیت دے ضمن وچ ہک مزید ہک واقعہ دی سماعت۔ سیدنا حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہہ الکریم، آپ فرمیندن، حضور نے ہک لشکر روانہ فرمایا اور سرکار نے لشکر دا ہک امیر مقرر فرمایا۔ جݙݨ اے لشکر روانہ تھیا کافراں نال جہاد کرݨ واسطے، دوران رستہ، سفر دے دوران ہک جگہ دے اتے امیر صاحب فرمایا، لکڑی کٹھیاں کرو، بھا ٻالو۔ لکڑی کٹھیاں تھی ڳیاں، بھا ٻلی، ٻل ڳئی۔ جیلے بھا ٻل ڳئی، چیخا تیار تھی ڳئے۔ امیر صاحب حکم ݙے ݙتا، اوئے ایندے وچ وڑو۔ لشکراں کوں کھڑیا آہدن، وڑو بھا۔ ݙو رائے تھی ڳیاں، صحابہ کرام دے ݙو گروہ بݨ ڳئے۔